إن الله لا يظلم الناس شيئا ولكن الناس أنفسهم يظلمون۔ بے شک کہ اللہ مردمانی سرا اینچکا ہم ظلم نہ کنت، بلے مردم وتی جندانی سرا وت ظلم کننت۔ بزاں اللہ پاک ءَ آیاں ہر پیمیں صلاحیت بخشاتگ، آہانی چم داتگ کہ چہ آئیا میم کننت، و آیانی گوش داتگ کہ چہ آیاں اشکننت، و آیانی عقل و فہم بخشاتگ کہ چہ آئیا آ حق و باطل و راست و دروگ ءِ میانا فرق کت کناں۔ اگاں آ اشاں جوان کار نہ بندنت، گڑا آ وت ظالماں و میاریگاں۔ اللہ پاک چہ ظلما پاکیں۔ حدیث قدسی تہا کیت کہ اللہ پاک گوشیت، اے منی بندیاں، من وتی سرا ظلم حرام کتگ و شمئے درمیانا ہوں، نی وت مہ وتا یک دگرے سرا ظلم مکنئے۔ و دیما کیت کہ اے منی بندیاں، اے شمئے عمل انت کہ من اشاں حساب کناں پہ شما، پدا ہمانی رہبندا شمارا مز دیاں، بدلہ دیاں۔ ہر کسا کہ جوانی و وشی دیت، آ اللہ پاک حمد و ثنا بزاں توصیف و تعریفا بکن۔ و ہر کسا کہ پہ وتا جوانی ندیت، گڑا آ وتی جندا میاری بکن۔ صحیح مسلم، کتاب الظلم، باب فی تحریم الظلم والامر بالاستغفار والتوبہ۔